ناظرين، آمريڪا ڊالر پاڪستاني ڪرنسي جي ڀيٽ ۾ تاريخ جي بلند ترين سطح تي پهچي ويو. انٽر بئنڪ مارڪيٽ ۾ 91 پئسا، اوپن مارڪيٽ ۾ 2 رپيا مهانگو ٿي ويو. ڪرنسي مارڪيٽ ۾ رپئي جي قدر ۾ وڌيڪ گهٽتائي. ڊالر جو قدر تاريخ جي بلند ترين سطح تي پهچي ويو. انٽر بئنڪ مارڪيٽ ۾ ڊالر 91 رپيا مهانگو ٿي ويو ۽ 288 رپين جي رڪارڊ سطح تي پهچي ويو. ڪرنسي ڊيلرز موجب اوپن مارڪيٽ ۾ ڊالر 2 رپيا 295 رپيا مهانگو ٿي رهيو آهي. ترسيل ۾ گهٽتائي ۽ جج جي گهرج ۾ واڌ به ڊالر مهانگو ڪري ڇڏيو آهي. Soomro wallpapers and PVC panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro, WhatsApp 03337070886، 033370251 6، Talib Hussain 03171310960.